Le débat étudiant. لو ديبا نعاودو نرجعو توا حكينا على الخدمه حكينا على لي ميتي باش نرجعو لي زاني يونيفرسيتير معك انت غازي وين باش نحكيو على لو سيستيم ديفالواسيون يونيفرسيتير. اي عزيز باش نحكيو الجمعه هذه على السيستيم ديفالواسيون يونيفرسيتير. نبداو من الاول كيفاش بازي السيستيم هذا كيفاش يتحسب. فما النوت نتاع الكونترول كونتينيو، فما النوت نتاع الدي اس، وفما النوت نتاع الاكزامان. في لي ماتيير برينسيبال تلقى اكزامان وتلقى 30% كونترول كونتينيو. الكونترول كونتينيو ما عندوش باز صحيحه معناها نتاع خدمه، تحضر تاخذ كونترول كونتينيو، ما تحضرش ما تاخذوش، ساعات تاخذوا الياتوارمون. واضح. بار كونتر في لي ماتيير ترانسفيرسال تلقى دوبل دي اس 40% et le contrôle continu 20%. حابين نمسوا شويه السيستيم ديفالواسيون هذا ونقولوا اسكو بور ولا كونتر اكل لي 20 ولا لي 30% نتاع الكونترول كونتينيو. واضح. دونك اسكو بور ولا كونتر انه يكون ثم بورسنتاج للكونترول كونتينيو ولا مغير كنترول ولا مغير ولا معناها اكزاكتومون ما نجموش نبدلوا حاجه في السيستيم ديفالواسيون هذا. واضح. باهي برشا تور دو تابل كي العاده والعويد. شيماء نبداو معاك بور ولا كونتر لو سيستيم اكtuel دو كوشو. انا يمكن c'est un avis un peu différent je dirais نعرف من توا يمكن اليوم شويه un peu différent mais je suis pour en fait. Pour quelle raison? Parce que ça doit être الحقيقه on peut pas baser النوت نتاعنا كامله على ان اكزامان معناها 100% ça va être un examen final parce que ما تعرفش عليه عبد يمرض عبد شنو يصير عبد il peut pas participer en fait il peut pas venir pour passer l'examen. Donc il y a 30% 70% mais avec une condition que ça soit vraiment transparent et qu'on accorde la note sur une base de مثلا sur 20 mais 5% présence, 5% pour un DE, 5% pour un projet. Donc ça soit un peu varié et نعنا النوت نتاعنا على فوا كيفاش جات مش جوست سي 18 ولا سي 10 وانت ما تعرفش عليها منين جات. باهي برشا. دونك بالديتاي لو كونترول كونتينيو. Ah oui, ça doit être détaillé, ça doit être très transparent. بالديتاي. باهي برشا. غازي نعاود نرجع لك بعد vu que tu as proposé le sujet. حافظ رايك. انا الحقيقه جو سوي كونتر. علاش كونتر؟ لو سيستيم تاع في الفاكيت نتاعنا كل شيء، لو سيستيم ما بين البرينسيبال والكونترول مش كيف. في الكونترول يعطيك لوبورتونيتي باش انك تعدي الاكزامان وكانوا يفوق معناها السي سي يتنحى دونك يولي 100% اكزامان. اما كان السي سي يبدا طالع دوكو يخليهولك باش يعاونك يطلع لك الموين نتاعك. في البرينسيبال لي في البرينسيبال يفرض عليك 30% هذيك و 70% معناها للاكزامان. انا جو فوا كان تولي في الزوز في البرينسيبال في الكونترول معناها كيف يعطيك معناها يعطيك حاجه اللي تعاونك، يخلي لك سي سي كانوا يعاونك ما يخليش كان ما يعاونكش. واضح. باهي برشا. كيف تصورهوني راي اللي برشا ناس يخموا كيفك وكيف ثم ناس نتصور يخموا كيما شيماء غازي. فما ناس بيان سور يخموا كيفي انا كيف انت بور ولا كونتر. انا وين فما امبيغويتي نقول نحي علي نحي علي هاد 30% هذوما فيهم امبيغويتي. انا منين جات الحكايه هذه منين جات ديبا من اكسبيريونس بيرسونيل. انا اكتيف برشا عزيز ونحن ولينا نشجعوا على الالتيرنونس ولينا نشجعوا على التيلي ترافاي ولينا نشجعوا على القرايه والخدمه او ميم طون. دونك دوكو علاش تفرض علي 30% كامله من نوت معناها من نوت نتاع اكزامان من نوت نتاع ماتيير اوبليغاتوار وماتيير برينسيبال 30% على البريزونس ساعات. خليني انا جوجيني على الورقه نتاعي جوجيني على لي كومبيتونس نتاعي وتنجم يولي جوجمون هذاك ا بليزيور ريبريز معناها على دو اكزامان باغ اكزومبل 50 المفيد ما تخلينيش انا نحضر بالسيف عليا وفي الاخر تعطيني اون نوت نتاع 30% اللي انا عاده مانيش عارف منين جات. واضح. دونك هوني اللي نفهموه كل واحد اون فيت كيف ليكسبيريونس زاد نتاعو كل واحد شنو الحاجه اللي تساعده. انا باش نرجع افيك ان انسيان دوكو ايتوديون اللي وقت اللي قبل بالك كنت في الفاك اسكو كنت تخمم في الفكره هذه وسورتو اليوم دوكو نسالك اسكو بور والا كونتر لو سيستيم هذا افيك دو ريكول سورتو. Ouais, je trouve que c'est un retour d'expérience qui serait enrichissant finalement pour les nouvelles générations. Dans quel sens? Donc, j'ai eu l'occasion de commencer à étudier au sein de l'IHESS Carthage en 2010. Donc, c'est quand même un système qui a, je crois, désormais plus de 13 ans d'ancienneté et qui certainement a su montrer des avantages, mais également pas mal d'inconvénients. Je peux comprendre que des personnes comme toi, Razi, qui sont très actives d'un point de vue sociétal, etc., puissent avoir des difficultés dans le sens où tu vas être sanctionné au niveau de tes notes contrôle continu. Mais je pense également aux personnes qui finalement ont su faire preuve de discipline, des personnes qui ont su
assisté à chacun des cours, qui ont su avoir une certaine interaction avec ses professeurs. Ça serait dommage finalement de leur priver de cette, je vais pas dire récompense, mais plutôt de cette reconnaissance de leur acharnement, de leur dévotion, et donc de dire non, voilà, on va appliquer pour tout le monde le même principe. J'ai bien aimé l'histoire de Shaima selon laquelle, voilà, la note de contrôle continu, elle va être décomposée en 3 sous-étapes. Première sous-étape, ça va être une présentation qui va permettre de développer tout ce qui est soft skills, etc. Une deuxième sous-étape, c'est la discipline, donc dans le sens où je suis pas quelqu'un qui vient en retard, je suis quelqu'un qui est présent, etc. Et la troisième sous-composante, donc c'est un petit TS dans lequel je vais évaluer tes capacités à un moment donné, que ce soit prévisible ou imprévisible. Par exemple, cette notion de DS surprise, pour moi, j'ai jamais eu de problème avec, dans le sens où j'étais un étudiant qui était relativement constant et relativement présent dans mes cours. Mais je peux comprendre également que finalement, à travers ce que tu as dit, Hafez, tu es totalement contre. Donc tu préfères être évalué à 100% sur ton examen. Oui, mais l'autre falik, imaginons ce jour-là, tu souffres de maux, voilà, tu te sens pas bien, ça serait dommage que tout un semestre, donc une note qui va finalement découler de 2 heures d'examen, va te définir comme étant un très bon étudiant ou un étudiant catastrophique. C'est dommage. Exactement. Donc finalement, cette solution mixte, hybride, qui va nous permettre de pouvoir évaluer quelqu'un sur un examen et sur un contrôle continu, pour moi, reste la meilleure des solutions. Après, quelles sont les modalités d'application, ça, je laisse... C'est un autre sujet. En tous les cas, شكرا ليك رياض. آخر 10 secondes. يلا 10 secondes عندك 10 secondes. نحب نعمل ديديكاس للونكادرون. vas-y, l'encadrant. ديديكاس للوالد الساعة. Exactement. نعمل زاد ديديكاس للونكادرون نتاعي في السوسيتي في ستاج دو بي اف يسلم نقول لها ميرسي بوكو على l'encadrement نتاعك، ميرسي بوكو بور لا فليكسيبيليتي والوقت اللي تعطيني فيه. باهي برشا باش ناخذ ميساج 30 secondes. سامحوني ايكيب 17 باش ناخذ بالحق 30 secondes لليكيب اللي معنا لا فيت دي بير. يلا شيماء. فوالا دونك كل عام وانت حابب بابا باش نغزلوا راه حتى ديما لازمني نغزل كي نبدا نحكي معاهم. دونك نعرف توقع تفرج شويه. دونك جويوس فات وربي يفضلك لينا وربي يخليك. وربي يفضله لك، ربي يفضل لي بير كل غازي كيف ميرسي بوكو لمون بير، عاوني برشا باش خلطت انا الهدايا وان شاء الله ديما نفرحك. حافظ بابا ربي يخليك لينا، نحبك برشا وان شاء الله كل عام وانت بخير. ان شاء الله. رياض كيف Profitez-en, c'est la fête des pères. N'hésitez pas à les embrasser, à les prendre dans vos bras et profitez d'eux chaque instant parce qu'ils ne vont pas être durables éternellement. هذاك شنو نجم نقولوا، ربي يفضل كل بو، ربي يرحم كل بو اللي توفى. شكرا لكم اللي كنتم موجودين معنا يا جماعه. شكرا لكل المستمعين نتاعنا، شكرا لكل الفريق اللي كان موجود معنا اليوم. يوسف بن عيسى في الاخراج، سليم بن عمر في الاخراج الرقمي، كنت موجود معكم انا عزيز بشترزي كنت ميكرو. اقعدوا في الاستماع، مازلنا مواصلين معكم. فريق ال 17 أسامة سويع، عزيز قتاتة موجودين معكم من 5 ل 8 تاع الليل هذا الكل على موجات راديو إكسبريس FM.